میرے پیر مرشد پیر سید ناصر چشتی سیالوی فرماندے ہیں کہ جب صحب سنا خان کی سر لگتی ہے تو سر والوں کو سر لگتی ہے کہ کیسے سر لگتی ہے۔ تو بہت ہی سریلے سنا خان تھے بابا نور احمد صحیفی محمدی صاحب۔ تو بلا تاخیر تاریخ لبیک یا رسول اللہ رجسٹرڈ پاکستان الیکشن کمیشن کے نامزد امیدوار پی پی 103 کے جناب قبلہ عابد حسین رضوی صاحب کو بارگاہ سرور کونین دے اندر میں دعوت سخن دیتا ہوں اور غلامہ دا حق بندا ہے کہ استقبال دے وچ ساڑے امیر ہیں تنہ دے استقبال دے وچ بولے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبائی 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 یا رسول اللہ، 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 لبائی تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین الرؤوف الرحیم، ان اللہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، فريه صلى الله عليه يا رسول الله وسلم عليه يا حبيب سرکار کہاں ہے، سرکار پکاریں گے گناہگار کہاں ہے، ارے پریوار جلت لیے پوچھیں گے فرشتے اولاد محمد کے وفادار تارے دوار دیاں
منہ سے آقا پر ہم سر کٹا دیں گے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ہم جا لٹا دیں گے ہم سر کٹا دیں گے ناموں سے آقا پر ہم سر کٹا دیں گے ہاتھ اٹھا کے ذرا لبئی لبئی لبیک یا رسول اللہ بڑی مہربانی آپ نے پورے پروگرام میں تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا نعرہ لگا کر ماشاءاللہ ہمارے دلوں اور قلوب و انصار کو بھی معطر کیا. رب کعبہ کی قسم میں کس کس کا نام لوں کہ کون کون آیا ہے, کس نے محفل سجائی ہے, کون بیٹھا ہے, کون نہیں بیٹھا, یہاں یہ نہیں بتانا پڑتا ہے. یہ کلیار ہے, وٹو ہے, بلوچ ہے, ترانہ ہے, پتیانہ ہے, ایتھے رنگ دا کالا ہوئے, زاد حبشی ہوئے, نبی نال پیار سچا کرے. میرے آقا فرماندے نے بلال تو ٹردا دنیا تے او تیرے ٹرن دی آواز جنت تے چاؤ دی, سبحان اللہ سبحان اللہ, ٹردا دنیا تے تیرے ٹرن دی آواز جنت تے جاندی پئی اے. اے کلیارا والو تہاڈی محبت تو صدقے جاواں, تہاڈے پیار تو صدقے جاواں. بھائی زمان صاحب, بسمالک صاحب, فاروق رضوی صاحب, دیگر فخر صاحب, جتنے بھی رشاد بھائی ساتھی نے تحریک لبیک یا رسول اللہ دا کام کر دے نے, میں کہ بڑے بڑے لوگ اپنے اپنے سیاسی لیڈر دے جلسے بھی کر دیں, جلوس بھی کر دیں, پوچھا جاتا ہے جلسہ کیوں کر دے ہو, کہندے پتا لگے بھی ایتھے جنابے والا پیپلز پارٹی والے راندے, ایتھے نون لیگ والے راندے, ایتھے پی ٹی آئی والے راندے. میں کہ ان جواناں نے بھی محفل سجا کے دسیا ہے ایتھے طریقے لبے کے یا رسول اللہ دے راندے. سبحان اللہ سبحان اللہ, ایتھے مصطفیٰ دے نوکر راندے, نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا, میرا سونا جے ویکھے تے دل ویکھدا. اینج نہیں ذرا پچھلی جڑی محفل ہوئی سی نا تے نادر خان بلوچ تے بیٹھے ہوئے سی سٹیج تے, آج نہیں رہی ٹھیک ہے, لیکن انہوں نے روح راضی ہو رہی ہوئے گی, یقینا راضی ہو رہی ہوئے گی کہ تحفہ دے نمو سے رسالت دے ساتھی پیچھے نہیں ہٹے. میں کہ ساڈا ایمان کیدا ہے کوئی گل باقی رہے گا ہونا بس زبانوں پر ذکر ہو پل جتل رہ جائے گا. بابے جی بغیر طریقے لبیک یا رسول اللہ نال پیار کرنے والے ہو, میرے مصطفیٰ دے غلام ہو, سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ناموس تے پیرا دین والے ہو. رب کعبہ دی قسم ہے حضرت یوسف علیہ السلام دا جدوں مول لگائے, حضرت یوسف علیہ السلام نو خریدن واسطے بڑے بڑے تاجر بھی گئے نے, بڑے بڑے زرگر بھی گئے نے, بڑے بڑے بادشاہ بھی گئے نے, اوتھے ایک مائی جنابے والا روح دی اٹی لے کے او بھی جنابے والا دوڑ پئی. کسے نے پوچھیا اے اما جان اوتھے بڑے بڑے تاجر رہے, اوتھے بڑے بڑے زرگر رہے, اوتھے بڑے بڑے بادشاہ نے, اے تو یوسف نو کیویں خریدیں گی؟ آپ نے فرمایا پتہ مینوں ہی ہے اس روح دی اٹی دے عوض یوسف نہیں ملنا ہے, پر قیامت والے دن جتھے خریدار نبی دے کھلوتے ہو سن اوتھے میں بھی کھلوتی ہو سا. پتہ تے سانو ہے قبلہ امیر المجاہدین ختم نبوت تے پیرا دے گئے, پر رب کا
آبادی کے سامنے قیامت والے دن جتھے بابا خادم رضوی کھلوتا سی اسی دیوانے بھی بابے دے قدماں وچ کھلوتا ہوں سبحان اللہ نعرہ تکبیر لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت اس واسطے تاریخ نال محبت کرن والے ہو حضرت جناب والا ابراہیم علیہ الصلوۃ والسلام آپ نو چکھن دے وے سٹیا گیا جناب والا کوڑا کاری صاحب تھلو پھوک مار دے جناب والا ایک چڑی چوج وچ پانی لے کے اس جناب والا اگ تے چھڑ دی اے کوڑا کہندا تیرے تھوڑے جے پانی نال اے پوچھ کوئی نہیں جانی انہیں کہ نصیب اپنا اپنا مقدر اپنا اپنا قیامت والے دن فیصلے ہو جان گے تو نبی دے اگ لان والے وچوں ہوئے گی میں نبی دی اگ بجھان والے وچوں ہوواں گی سبحان اللہ اے نہ سوچنا کلیارے وچ کنے تاریخ والے رہندے میں کہ ہر بندہ ہر دیوانہ جڑا نبی دے منن والا ہے میرے مصطفیٰ نال پیار کرن والا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نال سچی محبت کرن والا ہے رب کعبہ دی قسم ہے میدان لانا تیرا کم ہے پھر سجانا تیرا کم ہے اوے صندوقڑیاں رکھنا نبی دے نام تے تیرا کم ہے تیری صندوقڑیاں نو بھرنا رب محمد دا کم ہے سبحان اللہ ایک واری ہاتھ اٹھا کے جڑے دیوانے بیٹھے ہو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد میں زمان بھائی کو ریکویسٹ کیتی سی کہ میں نہیں آ سکدا کہ میرا پیشنٹ ہسپتال ہے انہیں کہا کاری صاحب قبلہ شاہ صاحب بھی ایکسیڈنٹ ہو گیا اور بھی امیر نہیں آئے مجبوری دی وجہ تو تس بھی نہ آئے نا تو پھر جاتی ہوئے گی تو تسی جلدی جلدی پہنچو اسی پہنچے باہر کہہ دیتے نہیں ویکھا جاندا امیر ہے غریب ہے اپنا جناب والا کیڑا ہے سونا ہے کالا ہے گورا ہے کلیار ہے بلوچ ہے وٹو ہے ترانا ہے فتیانا ہے رب کعبہ دی قسم رنگ دا کالا ہے ہوئے زیادہ یا وشی ہوئے میرے آقا نال پیار سچا کر لے حضور فرماندے نے انی سمجھ تو دفاع نہ لے کا یا بلال فل جن بلال تیرے قدمہ دی آواز جنت وچ سنیے او کلیارا وچ بیٹھن والے ہو جیڑا نبی جنت وچ بلال دے پیراں دی آواز سن سکدا ہے ایتھے بیٹھے غلاماں دا سلام وی سن سکدا ہے سبحان اللہ ایتھے بیٹھے غلاماں دا سلام وی سن سکدا ہے میں ویکھ رہا سی نا شکیل صاحب نعت پڑھ رہے سن دف نال تو بڑے جناب بندے ذوق تے شوق نال سبحان اللہ کر رہے سن سر مار رہے سن بڑا کچھ کر رہے سن میں کہو جیسے دھرنا ہوئے نا لبیک دا اسل بھی سارے آیا کرو اسے سرے بھائی زمان صاحب رشاد صاحب فاروق صاحب فخر صاحب دیگر ساتھی ادھے جیل میں ٹر جانے اور میں کہ رب کعبہ دی قسم ہے کوئی جیل میں جائے چوری دے جرم میں کوئی جیل میں جائے جناب سلا دے جرم میں کوئی جیل میں جائے اوے مچھا تے کھوتیاں نو کھا کے لبیک والے اپنے بختاں دے ناز کردے نے سانو جدن وی جیل وچ ٹکیا جاندا ہے سونے مصطفیٰ دی نام سبحان اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جناب والا مولویوں کے خلاف سیاست نہ کیتی کرو میں کیوں دور ہو جائے دین سیاست سے تو رہ جاتی ہے چنگے جی رب کعبہ کی قسم حضرت عمر بن خطاب آپ امام مسجد بھی تھے اور وقت کے حکمران بھی تھے حضرت ابو بکر امام مسجد بھی تھے حکم کے وقت کے حکمران بھی تھے میں نے کہا میرے مولا حسین تک آپ امامت و خطابت بھی کرتے تھے اور ساتھ جناب مل حکومت کے نظام کو بھی چلاتے تھے اور سیاست اس وقت گندی ہوئی جب یزید کے پاس چلی گئی سیاست اس وقت اچھی تھی جب حسین کے پاس تھی اور خاتم حسین کے پاس لبائی لبائی یا رسول اللہ لبائی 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 لبائی یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی
تشریف رکھیے تشریف رکھیے ماشاءاللہ ماشاءاللہ خطیب ارب ہو جا میری مراد ہوں تھوڑے پھول سوٹ یار کل چ بھی پائی جانا ہے جناب علامہ شاہ چشتی صاحب آپ تشریف لا چکے ہیں بس آخری گل کر کے میں اجازت چاہوں گا اگر زور نہ کہو ذرا سبحان اللہ رات کافی سو چکے ہیں لیکن ماشاءاللہ میری بزم دے آخری خطیب پاکستان انہوں نے کدی نہ ستے نے تے نہ سون دیتا وے ایک بار آ چکے کہو ذرا سبحان اللہ نبی کیویں آیا کلہ کرسی صاحب دامن بلکات مل کرسی آپ فرما رہے سن نبی کیویں آیا تو کیویں گیا اور میں کیا بندے کا پتر بن ہوئے نبی آپ جائے تو ہور گلا نے سارے مستفا دیا شانہ تے بڑی برال برا رہے لیکن رب فرما رہے ہیں سبحان الذی اسرا بعبدہ ہی لیلا من المسجد الحرام فرمایا میں لے جان والا وا او جدو رب لے جا سکدا وے ساڈا ایمان کیتا وے مدینے والا راتو رات جا بھی سکدا ہے مدینے والا جا سبحان اللہ سبحان اللہ سی معراج اے راز ہی محبت سمجھ بچ آن والا سدیا طالب تے گیا مطلوب اتے جبرائیل سی سد لے جان والا باد آخد نے بنا دروازے تخلے تھے ہو جانے جان والا یا نظار سبحان اللہ اللہ تعالیٰ میرے تو حاضری اپنی بارگاہ قبول و منظور فرماوے